അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ദുൽഹിജ്ജ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, നമ്മുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് പെട്ടെന്ന് ഹിജാബത്ത് ലഭിക്കുന്ന മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം മത്സ്യവയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലിയ അത്ഭുത ദിക്ർ. ഈ ദിക്റെങ്ങാനും ഒരാൾ ചൊല്ലുകയാണെങ്കിൽ മുത്തായ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പറയുന്നു, അവൻ ഒരാൾ ഈ ഒരു ദിക്ർ ചൊല്ലി റബ്ബിനോട് എന്തു ചോദിച്ചാലും അവന് ഉത്തരം കൊടുത്തിരിക്കുമെന്ന് മുത്തായ തങ്ങൾ അവിടെ നിന്ന് പഠിപ്പിച്ച അതിമഹത്തായ ദിക്റാണ് ഇന്നത്തെ മജ്ലിസ് നമുക്ക് പ്രധാനമായും ചൊല്ലാനുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇതിന് മുമ്പായി ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മജ്ലിസിലേക്ക് തന്നെ പ്രവേശിക്കാം. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അളീം. أستغفر الله العظيم. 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 അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി തഹ്ലീൽ ചൊല്ലാം. ജദ്ദിദൂ ഈമാനകും വനവ്വിറൂ ഖുലൂബകും വസയ്യിനൂ അൽസിനതകും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിന്ന് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, ദുആകൾക്ക് പെട്ടെന്ന് ഇജാബത്ത് ലഭിക്കാൻ കാരണമായ അത്ഭുത ദിക്ർ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത സുബ്ഹാനക ഇന്നി കുൻതു മിനൽ ളാലിമീൻ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ തന്നെ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു തആല സ്വലാത്ത് ചൊല്ലി രണ്ട് ലോകത്തും വിജയിക്കുന്ന സജ്ജനങ്ങളെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു നമ്മെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് വല്ലാത്ത അത്ഭുത സ്വലാത്താണ്. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്തിനോട് തുല്യമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ്. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله
صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ഖമാലിയ ചൊല്ലാം. 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് തുല്യമാകുന്ന സ്വലാത്താണ്. വല്ലാത്ത അത്ഭുത ഫലമുള്ള, ജീവിതത്തിൽ ഒരുപാട് മഹത്വങ്ങൾ നമുക്ക് രുചിച്ചറിയാൻ പറ്റിയ ഒരുപാട് മഹത്വമുള്ളൊരു സ്വലാത്താണ്. എല്ലാവരും മറ്റു ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി 4 സ്വലാത്ത് ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحفائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم استسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين الملك الجبار يا راج سيدا يا صمدا يا തമ്പുരാനെ പടച്ചുറപ്പേ നമ്മുടെ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണമല്ലോ. എന്തെങ്കിലും തെറ്റുകൾ വന്നിട്ടുണ്ടെങ്കിൽ നീ പുറത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മുടെ കൽബ് നീ ശുദ്ധിയാക്കണമല്ലോ. ഓരോ സെക്കൻഡുകൾ പടച്ചുറപ്പേ നിന്നിലേക്ക് അടുക്കാനുള്ള സാഹചര്യങ്ങൾ നമുക്ക് നീ നമ്മുടെ മുമ്പിൽ നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ കൽബ് ശുദ്ധിയാക്കണമല്ലോ. ആരോടും വെറുപ്പില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ദ്രോഹിക്കാതെ, മറ്റുള്ളവനെ കുറിച്ച് ഒന്നും പറയാതെ, ആരെയും വേദനിപ്പിക്കാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാൻ പാവികളായ ദോഷികളായ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ കൽബ് നീ ഒന്ന് ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. ദുഷിച്ച എല്ലാ ചിന്തകൾ നമ്മുടെ മനസ്സിൽ നിന്ന് എടുത്ത് മാറ്റണം അല്ലാ. അല്ലാഹുവേ, നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തിന്റെ മിഥില തവാബ് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദിങ്ങൾ, അവിടുത്തെ മാതാപിതാക്കള്,
അസ്ഹാബുൽ കിറാമിൻ്റെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. സർവ്വ അംബിയ മുർസലീൻ സ്വാലിഹീൻ മഹാന്മാർ മശായിഖന്മാർ ഉസ്താദന്മാർ ആദം നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം മുതൽ ഇന്ന് വരേക്കും മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നന്നാക്കണമല്ല. എൻ്റെ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ മനസ്സൊന്ന് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ചെയ്യുന്ന എല്ലാ ആരാധനകളിൽ നമുക്ക് ഇഖ്ലാസ് തരണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കീറിമുറിക്കേണ്ട മരണങ്ങളെ തൊട്ട് നമ്മെല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ആയുസ്സിന് മുമ്പ് ആയുസ്സിൽ ഒരുപാട് തവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ മുത്തായ തങ്ങളെ റൗളാ ശരീഫിൽ ചെല്ലാനും മുത്തായ തങ്ങളെ ഉറക്കിൽ കാണുവാനും നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. സ്വലാത്തിൻ്റെ ഖാദിമീങ്ങളാക്കണം അല്ലാ, സ്വലാത്തിൻ്റെ ഖാദിമീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ യാ അല്ലാ, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല, മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. തന്ന മക്കളിൽ നീ അഭിവൃദ്ധി എന്നാൽ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഉള്ള ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് അനുയോജ്യ നല്ല ഇണകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള കുടുംബജീവിതം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറപ്പെ, ശാരീരിക മാനസിക പൈശാചിക രോഗങ്ങളെ തൊട്ട് പ്രയാസങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഇത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന മുഅ്മിനാത്തുകൾക്ക് ആജിലായ ശിഫാഹ് നൽകണം റഹ്മാനെ. നീ ആജിലായ ശിഫാഹ് നൽകണമല്ലാ. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.